وکیل صاحب۔ ہو۔ اے بنگلہ ءِ بندگ ءَ باز خرچ اتکا؟ ایشی ءَ من اتکا 1 کروڑ ءُ نیم۔ دنگا تیار نہ، بری چچکو آ۔ ہاں۔ بلے شریں انجینئر ما آورتا، وشی بندگا ایں۔ او، وشی ماشاءاللہ، وشی۔ ہاؤ۔ ہاؤ، زندگی مال ہمیشہ لوگ جاگہ تر شریں بی بی نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وکیل جوڑے؟ ڈڈے وشے۔ برابر ہے۔ ٹھیک ٹھاک ہے۔ شکر اللہ ہے۔ حالاں بدے۔ سر، ما کیسے اتکگوں۔ چونے کیسے؟ ما وتی جنے رپورٹ دیگا اتکگوں۔ جنے رپورٹ چیے دیے؟ جنا یار، منا سک پریشان کتا۔ ہاں۔ منا پیماز کوٹک فرمائی، سکے منا فرمائی، ہاں۔ اے گلاس و ایرانی شودک منا فرمائی۔ او، اے مسئلہ ہی نہیں نا، شیئے سوجے من تر دیاں۔ سرکاں بزور، آپ توکا گرمینے گا ایر کن، کمکے بعد چش کن، اے پجل دور کے نا۔ پیمازاں پریجا کن، سرد باں، او کوٹے چماں نہ سوچاں۔ او پلیٹاں یبریں نیم گھنٹہ آپن توکا ایر کن، پدا چشی کن، انچو صاف باں۔ او گداں نیم گھنٹہ، گھنٹہ یا آپن توکا کن، پدا درش کن، چشی کن، چلی صفا باں، اے مسئلہ نہیں۔ بس ما سمجھت۔ تو چے سمجھت؟ ما سمجھت منی کرا لوگا تی جن ترا شمو فرمائی، پیماز کوٹک، سیکانی، او گدا شودا ہوں ترا فرمائی۔ ہاں، گڑا جانو، جانے اگاں تری وکیلے بھی شر، تئی بھی شر نا۔ ہاں، اے چیز ہاں۔ ہاں، پریشان مبی، اے چیز جانے رپورٹ مدے، شر مستی۔ نوک نوش بتاور۔ نا سرپد، ہاں۔ ہم مردم کار، اے بھی نہیں بکن بلائیں بڈی تر گو۔